صلوات شريف. الحمد لله العزيز الغفار والجليل الجبار، والصلاة والسلام على حبيبنا محمد المصطفى المختار صاحب التاج والمعراج وصاحب العزة والوقار، صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه المهاجرين والأنصار. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. علماء کرام ۽ منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، اڄ جي هيء بابرڪت محفل جمعيت انصار المسلمين جي نوجوانن جي طرفان وڏي سڪ ۽ محبت سان ملهائي پئي وڃي، جنهن جو عنوان ٻٽو عنوان آ، ذڪر حسين ۽ فڪر آخرت. منهنجي نهايت قابل احترام پياري دوست فخر اهل سنت حضرت علامه مولانا شفيق احمد مد ظله العالي جن ولوله انگيز خطاب لاجواب فرمايو. يقيناً اهي عشق ۽ محبت سان ڀريل لفظ ستلن کي به سجاڳ ڪندا. ۽ هن محفل ۾ منهنجا نهايت ئي پيارا دوست قابل صد احترام حضرت علامه ڊاڪٽر غلام نبي سکر وارا به جلوه گر آهن. الله تبارڪ و تعالي سندن درجات کي بلند فرمائي. عزيزان محترم، ذڪر حسين ڪرڻ به عبادت آ ته ٻڌڻ به عبادت آ. اڌ سبحان الله چيو ۽ اڌ وري چپ ۾. جن کي الله سائين زبان ڏني آ سي چئو سبحان الله. جيڪي زبان کڻي آيا آهيو ذڪر حسين عبادت آ، ذڪر حسين ذڪر خدا آ، ذڪر حسين ذڪر مصطفيٰ آ، ذڪر حسين الله جي قربت جو ذريعو آ، ذڪر حسين مديني واري سائين کي راضي ڪرڻ جو وسيلو آ، ذڪر حسين اگر تنهائين ۾ ڪيو وڃي ته روحن جي جلا ۽ روشني آ. اگر محفلن ۾ ڪيو وڃي ته انهن محفلن تي رب جي رحمت وسندي آ. اسان سني، اسان يا رسول الله چوڻ وارا ذڪر حسين تنهاين ۾ به ڪندا آهيون ته محفلن ۾ به ڪندا آهيون. ايسي تائين جو اسان پنهنجي نمازن ۾ به ذڪر حسين ڪندا آهيون. ڊاڪٽر صاحب اسان جو ايمان آ، اسان جو عقيدو آ ته اسان جي نماز تيسين تائين مڪمل نٿي ٿئي جيسين تائين پنهنجي نماز جي اندر ذڪر حسين نه ڪيون. ڀاء دلگير نه ٿيو، جواب مان ڏيندس، توهان ڇو پريشان ٿا ٿيو؟ توهان دل کولي چئو سبحان الله، ته اڃا محبت سان چئو سبحان الله. ڳالهه سمجهڻ جي آ ته اسان سني چئون ٿا جيسين تائين اسان پنهنجي نماز جي اندر ذڪر مصطفيٰ نه ڪيون تيسين اسان جي نماز به مڪمل نه ٿيندي آ. ذڪر حسين اسان جي نمازن ۾ به شامل هوندو آ پر اسان ذڪر حسين جو جڏهن به ڪندا آهيون ته ادب سان ڪندا آهيون. ائين نه ڀنگ وات ۾، چرس جي نشي ۾، نه نماز، نه روزو، نه وضو، بازارن ۾، گهٽين ۾، روڊن تي اڌورا نالا وٺي، اهو ادب آ يا بي ادبي آ؟ ادب آ يا بي ادبي آ؟ دهل وڄي پيو، ستر ناهي، پردو ناهي، نياڻيون به بي پرده گڏ آهن، جلوس وڃي پيو، مرد عورتون خلط ملط آهن، ڇا اهو ذڪر حسين جو اهو تصور توهان کي ڪنهن سيکاريو آ؟ ڪنهن اهو توهان کي طريقو سيکاريو آ؟ ذڪر حسين ڪرڻو آ ته ائين ڪر جيئن سني اڄ ذڪر حسين ڪري رهيو آ. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. منهنجي سهڻي حبيب مديني واري تاجدار اسان کي ادب سيکاريو آ. اسان جڏهن به الله جي پاڪ هستين، رب جي پاڪ ٻانهن، الله جي محبوب ٻانهن جو جڏهن به ذڪر ڪندا آهيون ته ادب ۽ احترام سان ڪندا آهيون. اڄ به ڏس ادب سان ويٺا آهيو. سوماڻي به پڙهي هوندؤ ۽ اڪثر مون کي پڪ آ ته اڪثر سني با وضو هوندا مجلس ۾. مٿو به ڍڪيل هوندو. با ادب ٿي ويهي هڪڙو ذڪر حسين ڪندو ٻيا ذڪر حسين ٻڌندا. ادب ته ائين ٿو سيکاري نه. اسان جيڏي مهل نماز پڙهندا آهيون باوضو هوندا آهيون، باوضو ويهي ڪري نماز شروع ڪندا آهيون، الله اڪبر چئي تڪبير تحريمه سان الله جي هيڪڙائي، رب جي عظمت ۽ وڏائي سان پنهنجي نماز جو آغاز ڪندا آهيون. هٿ کڻڻ جو مقصد ڇا آهي؟ ڪنن تائين چوندا آهن هينڊز اپ ڪيو، هٿ مٿي ڪيو. هر شيء تان ڳالهه هٿ کڻجي، هر شيء تان هٿ کڻجي تڏهن هٿ مٿي ڪبا آهن. اسان هر شيء تان هٿ کڻي پوء چوندا آهيون الله اڪبر. الله وڏو آهي. असांजे बंदगी जो आगाज़ इतां थींदो आ। अल्लाह जी तकबीर सां रब जी वॾाई, हेकड़ाई, वहदानियत, अल्लाह जी तारीफ़ सां पोइ चवंदा आहियूं सुब्हान कल्लाहुम्मा व बिहम्दिका। व तबारक अस्मुक व तआला जद्दुक व ला इलाहा गैरुक। रब जी अज़मत भी बयान कंदा आहियूं, अल्लाह जी हेकड़ाई भी बयान कंदा आहियूं। वला इलाहा गैरुक, ओ मुंहिंजा मौला तोखां सवा असांजो ॿियो को महबूद आहे ई कोन। तू सुन्नियुनि खे मुशरिक थो चवीं, शिरक जी फतवा थो लॻाईं, अड़े असां खां तौहीद सिखणी अथई।